Jbel Ayaqiya, c'est un village un peu isolé, c'est un village touristique. كلشي راه غالي فوالا. الفيلاج هاكيا يدا الفيلاج هاكيا يدا ار لا كومين تكسيلا بيانسيغ. هات انايا في مثل مثل هدرت هاكي الساعة مزروي سالي ستوار سويم هدرت هاكي الساعة لي ستوار مثل كيزن تمسي سودا غيزن تكا ها مثلا ايس مثلا فوالا تاكي تدارت الجبلة فيلاج هيستوريك توريستي الفيلاج هاكي سي ان فيلاج هيستوريك اي توريستيك واش يمكن نجي اشد النظافه ممكن هكا ازول سوفي سون غير تاع الجبله اللي زكان كوسكسيلا دونك كاس تولي تاع تاكي توسل مليح التوريزم من دي زوروبي دي ستونجي غير تاكي دونك كاس تولي مكو خامنا كي سي دي ميزون اوتونتيك maisons authentiques, tu vois les valeurs de travail. Malheureusement, ils ont été incendiés. Voilà, qu'est-ce que les mecs ont fait là. Voilà, donc je suis dégoûté. Je me suis dit que ça allait être hot, donc il y a. Ah, ça n'a rien à voir. C'est monsieur, il est hot, donc voilà. هذا هو الدوث هو كل شيء هو ده